عکرمہ ابو جہلی چوکیں، ہما کاری کہ مخالفتی با رسول خدا ابو جہل دارگیں چوکی ہم کن در مکہ۔ ہما کاری کہ برات کنگیں، برات ہم گو پیغمبر ہما کارا کنگیں۔ فامیل گو ہما کنگیں۔ وقتی کہ مکہ فتح بو، اسلامیت متحول بشو۔ ان زندگی دگرگون بی۔ وتا خادم رسول اللہ، چہ بلال وتا پیغمبر دیما عاجز زانا۔ دور خلافت حضرت عمر رضی اللہ تعالی جنگ یرموک، یہ وعدہ بوئے در روان۔ تو میدان وشتن 400 نفرن۔ زنجیر وار تو میدان جہاد وشتن۔ کہ مرچی مرگ، مرگ، مرچی شہادت، مرچی برگردگ نی تو یہ میدان۔ در ہمیں ارادہ تا وتیگا، در ہمیں تصمیم گرگا تو میدان جہادا۔ ہر سئیں یہ واجہ با 400 نفر دیگر زخمی بن۔ عکرمہ فرزند ابو جہل رضی اللہ عنہ، پتے نام لعنت اللہ علیہ، بہ خاطر عدم اسلام، چوکے نام رضی اللہ عنہ۔ ہر سئیں زخمی ہم۔ حبیب ابن ابی ثابت گسے سئیں زخمی ہم۔ یک مردمی آپ وریں، کاسہ آپ وریں، بدنت سئیں نفران۔ اولا کہتے حارثی گورا، ابو جہلی براتے گا۔ حضرت، یک کاسے آپ پتو وریں۔ چکا ترین چاری، ہمی آپ تقاضا منی برازات ہیں کنگے عکرمہ۔ چی نہ، نہ، یہ آپ برد منی برازات عکرمہ بدے۔ آ چہ من تو نیکتریں، آ تشنہ تریں، حتی شوی بالاتریں۔ آپاں زوری کہ ابو عکرمہ ای طرفا۔ عکرمہ چک درنی عیاش ودا آپ آپ کنگیں۔ آ ہم تشنہ ایں۔ اوشی نہ، نہ، یہ آپا من آمدے، برو منی آ ناکوزہتا بدے۔ ہاں، برو عیاشا بدے۔ ابن ربیعہ از فامیل ما ایں۔ تو میدان جہاد ایں۔ تا آبانی صاحب گو ہما کاسا بہ عیاشی گورا نرسی، جان بہ جانان سپرد کنگی۔ انا للہ بی۔ تا رسی بہ عکرمہ نزدیکا، چاری اشیا جان بہ جان سپرد کتا۔ وفات در رفتا۔ برگردی بہ ناکوگے طرف حارثگا، چاری اشیا ہم جان داتا۔ کاسا چاری دست ہرسیں بہ شہادت رسگا۔ ایشان نام ساز زندگی حساب۔ یہ رنگ زندگی۔